هن چورائي موڪليو ته مون ڏي نئون وڳو وٺي موڪل. هاڻي هن کي چريء کي ڪير سمجهائي ته مان پاڻ پن جا وڳا پائيندو آهيان. رنگ برنگي چوڙيون ۽ سينڊل وٺي ڏي. ڪاش هوء مون کي ائين سمجهي وڃي جيئن ميڊيڪل اسٽور وارو ڊاڪٽر جي لکيل دوا سمجهي ويندو آهي. سنگ ڪري ڇڏي آ هويا. سج لهي ٿو، گهر وارا ماري ۾ ائين واڙي ٿا ڇڏن جيئن رات جو ٻڪريء جا ڦر واڙي ڇڏبا آهن. هڪ تڳي پنهنجي زندگي کان بيزار آهي.